السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجیں اچ ساری ءَ اگاں انگت تک شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکن ئے۔ ایشی ءِ فائدہ ہمیش ایں کہ منی ہر چیک والا نوکی ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا رسی۔ سجیں اچ ساری ءَ اے سوٹ ءَ بچارے، ایشی و کلر ءَ چہ ختم۔ سک شوکیں کلرے ماشاءاللہ، سک وش لگگ ءَ ایں اور دوچانی ہم بچارے، دوچی سک صاف آں۔ مرچاں وا 15,000 چہ 16 بو، 16 چہ نوں 17,000 گرگ ءَ آں، اشکیں بن دوچانی۔ دوچانی قیمتاں دوچگر وقت ءِ گونا سک زیادہ بڑھائینگ ءَ آں۔ جو چیز صحیح نہیں بھی کمو حد تک، بلے ہمشی کہ مردم وتی شوقا چہ بھی مجبور آں، دوچائینگ ءَ آں و زورگ ءَ آں گداناں۔ چیے کہ مرچاں باندا دوچی گدے سک زیادہ ٹرینڈی، سک زیادہ فیشنی، بزاں مرچاں باندا ہمے ہبریں کہ کسی را دوچی گد نہ بو، بزاں آئی را ہچ نیستیں۔ سورا چہ بھی زیادہ دوچی گد ءَ را اہمیت دینت مردم۔ سجیں دوچ جو آج کل چلگ ءَ آں، ایشانی سجینانی زی مشین ءِ سرا چکن، مشین ءِ سرا دوچگ با۔ بزاں ایشی چہ علاوہ بھی باز شرے شرے دوچاں، لیکن آئی چہ ساری ءَ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے دومی سوٹیں، اے پیسر بھی ما یک دفعہ ایشی ویڈیو شیئر کتگا، لیکن اے انگت تک بہا نہ بوتا۔ تھری پیس سوٹیں گوں گوشانا او پٹ دامن نوکینا، باز خوبصورتیں سوٹیں۔ ایشی ءِ قیمت ایں 56,000۔ او آستوکانی بچارے رہلا۔ ایشی ءِ علاوہ دگہ یک سوٹے استیں اسپیتیں۔ اے سوٹ انچو خاصیں بلائیں دوچے نئیں، بلے ہمشیں کہ بہائی گدیں، پمشی شمارا پیش دارگ ءَ اوں۔ او دگہ یک فنی ہبرے کہ ویڈیو تکا مکس کنا اگنور بکنے، بزاں مکس کنی سرا دھیان مدیے، ویڈیو کشوکا بزگا دھیان نہ داتا مکس کنی سرا۔ او مرچاں باندا و مکس سک باز آں، ہمے وجہ چی بیماری باز آں۔ او اے دوچ ءِ قیمت انگا منا معلوم نہیں، لیکن ہر کسی زورگی بیتی، آ منا کانٹیکٹ کت کاں انسٹاگرام ءَ۔ Insta I D description box ءِ توکا مینشن کتا۔ مرچیگی واستا ہمیچو، باندا ملے یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔